أزول مرحبا يسوان يا سيما وان إويقاد أي تراجون وندينا كولا تذا ثوغا يتغلون أقي بخير إن شاء الله. لي فيديو غاونداوي كلس ونديني إلى من داذنا رمضان، ونديني صحة رمضان نون، رمضان أمربوح، رمضان أسعدي، أنوزوم الصحة لهنا ويقعدو تنوزوم راه إموضنا بيان سور. هذا ونديني إن شاء الله وندي فكا ربي شفا سلعجلان. احلى سلام، احلى تحية لاحلى احباء. نقول لكم توحشتكم، توحشتكم بزاف بزاف. اليوم وليت لكم بوصفه رائعة بمناسبة شهر رمضان المبارك. نقول لكم صحة رمضانكم، تصوموه بالصحة والهنا. مرضانا ما نسيتكمش، نقول لكم ربي يجيب لكم شفاء ان شاء الله. الساقوغا دغار ونس la recette اشكيت la recette كي تمثوت، يعني نكوني هي قانتش تمثوت الشرذة يكون لي بلانا صافي غيبو ونتي bien détaillé داكيا اثباثيت كان ما ونديني ثباثيت سي تزوارا ما تقال ماشي ما سيام د la recette دينا مدفي راسي كي غيظن mais يقات تبع كل les étapes. ثمثوت النعم كي وقالي تذان البولاكين كوري ذا الكيلة توقس خدامة غي ثمثوت باش يدفع ثمثوتينو سوا سوا نسايوك les bols نشالفا. donc تطفم ال bol نشالفا مكول الكيلة تمثوت ديوث التمثوت صافي كذا يبغي غتخمر فياثا خمار trois bols voilà هكا كاع نمسفهم حبيباتي. هنايا الكيلة تاعي هي هذا ال bol تاع الشربة، donc باش يخرج لي كل bol يخرج لي مطلوعة، وكل bol ندير له مغرفة صغيرة تاع الملح. هذا هو القيس باش تجيك المطلوعة تاعك سوا سوا. سيسينا هذا سانوغ إغس تمثوت سانوغ ثانجيت السكر وأتجمع سوامان. حبيباتي هنايا المطلوع تاعكم باش يجيكم مليح تبعوني خطوة بخطوة. donc هنايا قلت لكم درت له 3 كيلات فرينة، كل كيلة درت لها ملعقة صغيرة تاع الملح، ملعقة كبيرة تاع السكر، وملعقة كبيرة وغير شوية خميرة كيميائية، خميرة الخبز سمحولي. وبعد نجمعوها بالماء الدافئ، وبعد نعبزو عليها باليد باش هكذا يتشرب كامل هذيك الفرينة بالاصابع برك كيما تشوفوا. اش تجمع مكسيرو ذا نون صافي تستعبيزم فلاس هكاكيا جارا ونتفاهمها تستعبيزم فلاس سمحي كتويم في la photo. ايوا كني غادي كشمنك ومني rapidement داخل la farine وتنجمع ذي دقيقة امان ثلاث شي طاح شي طاح سياقي سياقي وكني وتحيوي يارا ام كذا ونقرا ما يفث لان مس الفارينه ونتفات تحفويني نون ثام قروث ثام شطوحات. حبيباتي الماء نديرو غير بشوية شوية شوية، ما تديروش على خطره ولا على ضربه باش هكذا ما يجيكمش جاري، وبعد تحوسوا على الفارينه وبعد المطلوع تاعكم يجي خشين و هي شارذوي اللبابه هذيك تكون ثقيلة. donc ننصحكم تديروا الماء غير بشوية، كي تشرب الكمية الاولى تزيدوا من بعد. اما كتوايم يقاتيا راح تميساق donc كيما نتقرا ثلاثيد اخاطر كي نقيا يحوق سياقي باقي الزمالة غادا وندفكا كان les étapes تزابير mais حمي غير خذا حمية غادا وندفكا la recette اكن تلا صافي داكي اتتجمع كي ما كتوايم يقاتيا تمنطاد كفوس سيسينا اتحفسم امان. ثمثوتاكي تسد خفيفة وتسد بنينة هي غار parce que تشرارة ذوي ما اشي يسخسان تمثوت ذويني ما يشار ما بازك ويني ذويني سيتاكن تزايتي ثمثوت mais par contre ما تروحو كذي خيوط فينا تفض ثمثوتني خفيفة وبنينة ثوايا ممكن قد الصوتية مأكاكي كان ياق تيا مكذا نديني خفيفة نجارة وتحيوية مليح والزيتارة la pâte تاعكم ولا العجينة تاعكم لازم تكون ماشي جارية بزاف ماشي ثقيلة باش يجيكم المطلوع تاعكم مليح. ذاكي ثورة تجي اختيار شوية ايوا كني غادا وذا خطها الزرا ما سوا سوايا منا خاطر ذاك سيخص غافوسي و اتخفض ذا خفاض كان كي نسنقارس قبايل نخبطوها هكذا باليد باش هكذا نشوفوا الى نزيدوا لها الماء ولا لا. لا. يرنا إوا وندفع تمثوت نون تخففت وتروحوك ذي خيوط هي قد تخفض ما كايد وكيد السر إسي تاكني تمثوتني الخفة. هذا هو السر اللي يجعل المطلوع تاعكم خفيف وكله خيوط. donc خبطوها مليح مليح مليح، ما تشيش غير شوية، خاطرش انا قطعت شوية هذا المقطع باش هكذا ما تجيش الفيديو طويلة. donc لازم تخبطوها مليح ومن بعد تغطوها بطرشونه وتخلوها تخمر للمرة الاخيرة. اما كتويم ذاك غمات طرشون وتجي حاله مثويه. سي الجهة غادي هكيم اولا كي نخدم اولا رقاق الزيت، خاطر ثويام دي بانو ساري غير الزيت زيكني تراخ داخل الفارينة نيركلي ميثورا خاطر اد دممت دهنم إفاسنا نون كذا كيخمر الزيت وزمور. هنايا حبيباتي نحكمو زيت الزيتون بعد ما يختمر، ندهنو يدينا ومن بعد نبداو نخبطوها هكذا باش هكذا ندخلو شوية زيت في هذيك العجينة. اش نسكشموك الزيت نوزمور داخل ايوا كنا تفاخ تخففات مطو الزيت وزمور تكلفنا غير تمسوت. اما كنا زرايو كلها باش طاس شوية كان ذهن كنا ذهن إفاسنا نون ايوا كنا غاد فاخ تخففات. سيسينا شاف خدمة ما تفهم ما تتجم اتاي شوية اتقارصم نا زعما ما تتقارصم اكايا نكتير المذاقه قارصات directement يفريد le résultat ما شاء الله. حبيباتي في هذه المرحلة تقدروا تقرصوها directement مباشرة ولا تخلوها تطلع للمرة الثانية باش هكذا تقرصوها كيما تحبوا. انا tellement مزروبه قرصتها directement وخرجت ما شاء الله. ثاني هي ذاكي غمس سشماوك الزيت ني غاون داوذا ما تزمرم ما سامل الوقت جت تتاوذا داي شي طح مسامر الوقت كامل كيني تحارم قارصت directement هاد تقارصم كل يوم شوي ساعة خاطر ذاكي كل يوم امكي تعيشي كل يوم اش الحوايج تخدم. هاد كاين يسخدم les plateaux ياكي مدوران هاد قارصة غرسن خاطر plus pratique. قارصة غرسن يوث يوث حالة ما كفيغ. حبيباتي هنايا نبداو نقرصوها ومن بعد نمرمدوها هكذا في السميد الرقيق كما كنتو تشوفوا، ومن بعد نحطوها فوق هذا اللوحة باش هكذا تعاود تختمر للمرة الثانية هنايا، ومن بعد نطيبها وتشوفوا كيفاش تجي خفيفة ومن بلا الله الله. ثورة ذاكيا اسوثا كليا خاطر ما تتقارص تمزورت automatiquement تشطح surtout ثمثوتك الفارينة ذينا تايا ذين ذينا تايا ذين ذينا تيرس صافي تسهي ماضي ماشي مورين الزاي يتيوار شوية ماشي ام الفارينة. هذاك غادكم مصيغة سوتها كلها نا تخمم سورولو كيف كيف. كل يوم يخدم لكن اشو سورولو سوفو ثاني غازني جار ادوضم كان على الطرف حبست استكاي ثاني مليح جار ذا سيحو كان سيحيا لاباتني هي قرا تسمح مليح شغل ما تخمض الكاطو هي قدا سيحو كان مكاث ايطاليا لاباتني ذا كان. هنايا حبيباتي كاين عبزو عينيها بال rouleau لازم نمشيوه غير بالعقل والسمك هكذا. هاتي هي l'épaisseur ناس كان كا ترقاق وكني ما تشوف وتشرر ذوي واش طحني بويا ذيو غايوك ذي خيوط ذاخي. ثمثو تاقي غطاسو تنترا يسيرا مي ما ثفاض les étapes اذا وندخل دفاغ sûrement ذا وندفاغ خاطر déjà كينيا توايغ تسيغ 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 إذ وميك إذ إتعرا تكلتي يدفع تساي خيوط تكلتو السارة تكلتي يدفع زورة تكلت رقيقة هامي ذا سمي غيدو فيغ la méthode ناخ la résultat يفغيغ دينا اتفاق كان la méthode كي jamais تفديا خاطرني تفقد اشكيت. ثورا راني غاون ويث تساوذا parce que اطاس مشادني اطاس ونفهم على اشو تقرا مي لك راتي الحاجة دي تزوارا هنا وغاز دكا ثورا ايوا كنا تفهمم وتثرا يسيم ان شاء الله. pourquoi pas تسامرا كي نقرا ضرس لان ستارزق نستمثوت ولا ونوقاهم تتفغارا هذا ونديني فات la méthode كيا sûrement sûrement هذا وندفع اشكيت. نكني تاقي نحمي في رمضان في غارة خاطر خفيف الثافتين وفرح سوق سمين نار تاقي même si سباتين وفرح mais تاقي وغير تفنا. تفقوي تفنى الفنا تاكيسني تعجبن صافي تاكيد سبويا سواطاس ذي رمضان صافي. وذكون وكاد يسال الفرن السعادة أنا في كوزينين نيبوزايا ذا ونديني خذفات كان بيتي تخمة سيرمون أترايسي موا أتفرح مثل ريزولتا. ما تقرصم يق توجور تخدم الجاستاكي باش يوكني ونتنتظر ابري وتروهم الحيف ما تيتكسم. هنايا حبيباتي كي تقرصوها وتعبزوا عليها لازم تشوفوها تتحرك فوق هذيك اللوحة باش هكذا كي تختمر ما تلصقش لكمش في داخل اللوحة هذيك وتجيكم سهلة باش تنحيوها. هنايا نغطوها بطرشونة نخلوها تختمر للمرة الأخيرة وتشوفوا كيفاش نطيبوها. الثاني هي ذاكي غومارسو طرشون وترجو غتايا يقا تايا غتفاض تايا كان سوسو توايم ثنقيد شي طاح وتكوماسي ما تسبو خاطر ما يفات وايام فاضت تسرح ذي غاس هو اتفاث كنا قارص قفاي تتفاث صافي. ذاكي غتنتويا هي قا كاكي كان هي قالت ديباسي صافي هكاكي ذاكي تغيضو وثويا تاني ثويا تكمصي ثويا ما مكي تحركا فغد وتنطيضارا ما ثويا تنطيضا ونشطح ذي الطرف ارثاسا كاكاورن دا ذاينو تاوثري وكتنطض. فوالا ثانتو لي طاب ثمزواروث نا لي طاب وكي وارن تاكيا ما ثرايسي تاع ذاكيا ذاين ثمثوت نون ترايسي طريبيا. ذاكي ثورا بعد ما اختمرت المطلوع، بعد ما اختمر المطلوع تاعنا تجهزوا الفرن تاعكم. انا نطيب في فرن السعادة صافي. نشعلوا الفرن ونحطوا طاجين داخل الفرن يسخن، لازم هذه المرحلة باش ينجح لكم المطلوع. ايوا كنيا اترايسي من امثوت نون اي قد شاي من الفرن نون وتحمض فرح ثني وتقيفم ثمثوتنا ما كثواي ما يقسيدي سني بودا اتدرم الفرح. ايوا كن ما تشوف كذا وانتني غتروحو كذا الخياط ويا فكي غاودوك لي سكري ان شاء الله يا ربي تيتسيم و ايدي نمسك التاكيا سي بون. هيا رايسي ثمثوت اما كهتوايم ثورا ذاكيا استكسموك الزيت نيبوران ايوا كنا يحرق راه الفرح. هنايا لازم تنحيو كامل الزوائد تاع السميد هذاك السميد باش ما يحترق لكمش، ما يحترقش لكم داخل الطاجين. هنايا الطاجين سخون اتنار ديراكتومون فرحتني حمان هو الدمايوث العفسة ذا نخدم اختي وكنت تفاغت زكواخ تصروشوك سوامان زيكني صروشو يعصفو ومي خمما وفيغ سلامي طدايا بلو براتيك صافي. صروشو يختي كيكيا سقراتاكي خجمعت كان سبيسيال خدمت سبيسيال ليه مثوت. ومن بعد سيسينا وتفلو غادي ثيماس نو ترى ديراكتومون على الفور وما جاية سيتو فلاك وسودا شون يقاس شاي مميح عرفت ديلي طاجني بودا سيسينا رجثت هات بويثم كي تشوفوا الله الله. هنايا حبيباتي نحطوها داخل الفرن مباشرة، نشعلوه من الفوق من تحت النار لازم ما تكونش قوية بزاف. وشوفوا كيفاش راهي تتنفخ وخرجت قد ما نشكر فيها قليله خاطرش خفيفة خفيفة كي الريشة. كي تشوفوها تحمرت كامل من الفوق وما طابتش من تحت نقلبوها وتجيكم طيبة من كل النواحي. صافي امكي هذا وندينا مون تبوالا سودا او ثقيف تدم كي خمان كيني غتقيفه. اي انا الدوار التفرح نوني وكنا ونتبوك سي لي كوتي الزواغ امكي تتفهم ويحميت زكواغ مليح ويحميت نورمال. احنايا نحبوا المطلوع صافي يكون حميمر يكون حمر بزاف، سي بور سا طيبتو حمر. كون وين متحمي مراكا كي تزكواغ سبتت امكي تفهم وي تمكي تفاه داك بوختي دافافات فاندميح صافي هذا ونديني ثمثو ثلايسي ماشي كان 100% 1000% ونديني خاص يتيد وتزيدي ثارا زرا بليك او تندم ايمارا. ثمثو تاكي زري غطاسو ميستعجب وطاسي تيتكوكولوني وكنا تيدسبونا سنينيا ما يفات سنم مكا شاي من الفرن ون وتسنم ترم استفكم ثيمس سوا سوا دونك ما شايض اتزرد كان مكاس تشايض وتتعصب خاطر ثاكي تحرق رابيدمون. ذايا كان ما يفات سنة تميتريزي الفورينك لاباط سهي ماضي ماضي ثمثوتا ونتفاغ الله الله صافي ذا ونديني امكي خدم على كيني تسيغ امي ذا سمي يفغ ذاك ذاين صافي. ويش شدي تسن السهايا اثاني هي لا ريزولطا تفغ كي ترجت كان وانتي ديك زما وتوي ممكي دفاغ داخي. حبيباتي هاوليك المطلوع تاعي، هذيك المطلوعه الاولى مازال الاخرين يطيبوا. شوفوا كيفاش خرج ما شاء الله، خرج خفيف كي الريشة وفي الداخل نلقاوه كامل خيوط. donc ننصحكم تجربوها بهذه الطريقة. واحدة نقطعها لكم بالمقص، واحدة بالسكين باش هكذا تشوفوها من الداخل مليح. ان شاء الله يا ربي يعجبكم، ان شاء الله تعاونوني وتدعموني، ونقول لكم صحة فطوركم، صحة سحوركم. خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. اتاني هي ثمثوتي ومكي دفاغ ذي خيوط وكذا خيل خفا وندهدر خفيفة خفيفة وزري غالا ميك خفيفة مليح. ثقي زما وانتي تستمقستين تايضني وانتي ديك زما استجنويت. ثفغد ذي خيوط مكادينيغ ما شاء الله. او ندينيغ سيحتي دوتو كورتالا جربت خاصة تخسر لا بروميير فوا اترى يسيم في كلت النظام. هذا وندينيغ جيركون ذي الامان ذي ثلويث على فيديو النظام يدهدون ان شاء الله. صحة سحوركم.